اڄوڪي پروگرام جي ٽين ياد موڪليل آ ٽنڊي ڄام کان حاڪم جبين صاحب جن جي. پيار جي نالي سان ته هر ننڍو وڏو واقف آ. محبت جو نالو ڪنهن کان لڪل ناهي پر محبت جو اصل مقصد آهي وفا. وفا کان سواء محبت اڌوري ۽ بي بنياد آهي. هي درد ڀريو داستان منهنجي زندگيء جو سچو ۽ حقيقي داستان آهي. انسان دنيا ۾ محبت هميشه ڏسڻ سان ڪندو آ. جيڪا شيء اکين سان ڏسندو آ، دل کي پسند ايندي آ ته ان کي دل ڏني ويندي آ. پر منهنجي محبت بلڪل مختلف هئي. مون هڪ پرديسيء کي من ۾ سمايو هو، ساهه ۾ لڪايو هو. ڪيترو وقت هن سان هڪ طرفي محبت ڪندي هيس، ڇو ته پرديسي هڪ اڻ ڏٺو اجنبي هو. پر هن ته منهنجي لاء جيء ۾ جايون جوڙي ڇڏيون هيون، سو دور وارو فاصلو به بلڪل قريب نظر اچڻ لڳو. ائين ئي کڻي چئجي ته هيء قلمي دوستي هئي. سالن جا سال هڪ پاڇي پويان ڊوڙڻ، سچ ته پاڇي سان دل لڳائي ويٺي هيس. ڪيترا ڏينهن سوچيندي دل کان مجبور ٿي قلم ڪاغذ کڻي ان پرديسيء کي پڪارڻ لڳيس. مون کي يقين هو ته منهنجا سڏ ٻڌي ضرور ايندو. مون کي ان جي پٺيان ڊوڙندي جڏهن ڪيترا سال گذري ويا، تڏهن هو به منهنجون آهون ۽ دانهون ٻڌي منهنجي محبت ۾ قيد ٿيو. هن سوچيو ته هي پڪارڻ جو آواز سچائيء تي مبني آهي. محبت جي سڏ آهي. هوء مون کي دل جي گهراين سان ياد ڪري ٿي پئي. پوء ان اڻ ڄاڻ جي ايتري ته محبت مون سان ٿي چڪي هئي جو دنيا جون سڀ ڳالهيون وسري ويون، سڀ ڏک لهي ويا. مان پاڻ کي هڪ خوش نصيب سمجهڻ لڳيس. مون کي خود خبر ناهي ته ايتري محبت ڪيئن ٿي وئي، ڇو ٿي وئي. بس رات ڏينهن هن پرديسي جي تات طلب هئي، پاڪ محبت هئي. پر هو جو چوندا آهن ته عشق ۽ مشڪ لڪڻ جون شيون ناهن. آخرڪار اسان جي هن پاڪ محبت جي ڳالهه به ظاهر ٿي پئي. جنهن کي ماڻهو ته رسوائي چوندا آهن، پر هيء رسوائي نه سچي محبت جي خوشبو هئي، جيڪا هاڻي هر جاء پکڙجي رهي هئي. آخر محبت جي نشري ۾ ايتري ته غرق ٿي چڪي هيس جو سڀ ڪجهه وساري ان پرديسيء جا حسين خواب ڏسڻ لڳيس. ڪهڙا نه سندر سپنا هئا. هڪ اڻ ڏٺو پيار ۽ ان جو حسين تصور منهنجي من ۾ سمايل هو. جيڪي مون تصوراتي طور سبز باغ ڏٺا هئا، تن مون کي زندگيء ۾ عجيب مسرت بخشي هئي. ان پرديسي پرينء جي تصور واري تصوير من ۾ اڪريل هيم. پرديسيء سان مون پر پٺ پيار ڪيو هو. هن به مون سان ايتري وفا ڪئي جو مون اڳ صرف وفا جو نالو ٻڌو هو. هن مون کي وفا ڪري ڏيکاري. تحريرن ۾ ڇا ڇا نه هڪ ٻئي کي ارپيوسين. زندگي ڀر ساٿ ڏيڻ جا انجام، ڏک سک گڏ ونڊڻ جا انجام، جدائيء جا لمحا گڏجي گذارڻ، وقت سان گڏ انتظار، اوجاڳا ۽ اوسيئڙا. چوندا آهن، نئين نينهن جو نشو هميشه نئون چڙهندو آهي. پر اسان جي پيار جون پراڻيون يادون هر وقت نيون ۽ تازا هونديون هيون. پوء جيئن جيئن وقت گذرندو رهيو، تيئن تيئن پريت جا پيچ پختا ٿيندا ويا. مان سڄو ڏينهن ان پرديسي جي خيالن ۾ گم هوندي هيس. اسان جو پيار هڪ انوکو پيار هو. دل جي سچاين وارو پيار روح جي گهراين تائين رچيل هو. هڪ ٻئي کي ڏٺو ڪونه هيوسين، پر ان جي باوجود زندگيء جو اهو عهد ڪيو هيوسين ته گڏ مربو ۽ گڏ جيئبو. پر اهو ڪڏهن ممڪن ٿيو به آهي؟ ها، اگر ممڪن ڪري به سگهجي ٿو ته صرف ڪتابن ۾. ائين منهنجي خوشين جا ڏينهن به ڏکن ۾ بدلجڻ لڳا. وقت ساٿ ڏيڻ ڇڏي ڏنو. اسان ڪنهن سانگ پنهنجو ماڳ ڇڏي ڪنهن ٻئي پار هليا وياسين. ايترو تڪڙو جو مان ان کي اهو پيغام پهچائي به نه سگهيس. زماني جي ان گردش اسان جي پاڪ محبت کي جدائيء جو روپ بخشيو. اڄ جڏهن سندس تحريرون نظر مان گذرنديون اٿم، جن کي پنهنجي زندگيء جو سرمايو سمجهان ٿي، سندس خطن مان اها ئي سچائي جي بوء اچي ٿي ته هو مون کي اڄ به پڪاريندو هوندو، پر هن نه پر هن ماڳ. مان ته کانئس پري آهيان. هو ته هڪ باصورت ۽ باسيرت انسان آهي، همدرد آهي. منهنجن ڏکن ۽ سورن جي هن کي ته خبر آهي، ڇو ته اسان پيامن جي ذريعي هڪ ٻئي جي ويجهو تمام گهڻو.